بسم اللہ، الصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اما بعد، مرچی ما گپ کنگ ءَ ایں مرد بارہ، اشی نام قارون ایں کہ اللہ سبحانہ وتعالی فرمائنی سورہ قصص ءَ، ان قارون کان من قوم موسی فبغی علیہم، کہ قارون موسی علیہ السلام ءِ قوم ءِ توکا چہ بتا، اے قوم ءِ سرا اشی ءَ ظلم کنگ شروع کتا۔ وآتیناہ من الکنوز، و اشی ءَ ما ہنچیں خزانہ داتا، ما ان مفاتحہ لتنوء بالعصبۃ اولی القوۃ، کہ اے چابی جو خزانہ ءِ چابیاں، آئی ءَ طاقتوریں جماعتے چست بکن اے خزانہ ءِ چابیاں۔ اور اے خزانہ ءِ چابیاں ہنچیں بلاہیں بتگاں کہ پوریں، و لہتے تفسیر آتکا کہ 20 ءَ چہ 80 مردم ءَ چست کنگ پڑتگاں۔ بس چابی خزانہ ءِ، خزانہ وجہ گیا ایں۔ یعنی چچکیں بلاہیں خزانہ اللہ سبحانہ وتعالی داتا۔ اذ قال له قومه لا تفرح، اور آ وتی قوم ءَ گو قارون کہ گل مبی، فخر مکن، ہچو غرور مکن۔ ان اللہ لا یحب الفرحین، کہ اللہ سبحانہ وتعالی مغروریں مردم دوست نہ باں۔ اور گوشگ بی کہ قارون جو ہستیں موسی علیہ السلام ءِ ناکوزتکیں۔ اور اے مرد جو ہستیں اشی ءَ وش آوازے بتا اور اشی ءَ تورات سکیں وشیں آوازا ونتا آ ٹیما۔ ہمے واسطہ مردماں اشی نام منور کتا آ ٹیما، لقب منور اش داتا۔ ہمے وڑا سامری ءَ منافقی کتگا وتی قوم ءِ توکا، اللہ ءِ دشمن بیت، اشی ءَ ہوں انچو کو۔ چیا کہ اے مالدار یا، چونکہ زانے شما مالدار بیگ کدی کدی انسان چہ اللہ ءَ بے حال بی، اور اے بھی ہنچو بیتیں۔ پدا اللہ سبحانہ وتعالی دیما فرمائنی، وابتغ فیما آتاک اللہ الدار الآخرۃ ولا تنس نصیبک من الدنیا۔ اللہ گوشگائیں کہ تو بلوٹ آخرت ءَ ہمے چیز اللہ ترا داتگاں۔ ولا تنس نصیبک من الدنیا، وتی نصیب ءَ دنیا چی ہوں بے حال مکن۔ یعنی اے نہ کہ تو گشے بس من ایوکا آخرت ءَ زیراں دنیا ءَ یلہ دیاں، دنیا ءَ زیراں آخرت ءَ یلہ دیاں۔ یعنی اللہ سبحانہ وتعالی مارا توازن کتا کہ ما اے چیز ءَ بچاریں کہ ہر چیز نیم پہ نیم ایں۔ اللہ سبحانہ وتعالی گوشگیں تو بلوٹ آخرت ءَ، بلے وتی دنیا ءِ نصیب ءَ بے حال مکن۔ دے نصیب ترا دنیا ءَ اللہ ءَ داتا، اش سرا ترا مالے داتگے، اے سرا بوار خرچ بکن اللہ ءِ راہ ءَ۔ و دیما پدا اللہ سبحانہ وتعالی، واحسن کما احسن اللہ الیک، و شری بکن ہنچو اللہ تئی سرا شری کتا۔ یعنی ترا اگا اللہ مالے داتا، دولتے داتگے، تو خرچ کنے غریبانی سرا، تو شر بی دگرے واسطہ۔ یعنی اللہ تئی سرا شری کتا، تو دگرے واسطہ شری بکن۔ ولا تبغ الفساد فی الارض، اور حرابی مکن زمین سرا، دنیا تہا۔ ان اللہ لا یحب المفسدین، کہ اللہ سبحانہ وتعالی خرابی کنوک وش نبی۔ قال، قارون گو، انما اوتیتہ علی علم عندی، یعنی صاف انکار کو کہ اے اللہ داتگینے، گوشتے کہ منی علما چہ اتکا اے چیز، یعنی منی عقل مندیا چہ اتکا، منی سمجھداریا چہ اتکا۔ اولم یعلم، اے قارون نزان زنا، ان اللہ قد اہلک من قبلہ من القرون، کہ اللہ سبحانہ وتعالی چچو مردم پیسرا ہلاک کتا۔ من هو اشد منهم قوة واکثر جمعا، اور آ اشیا چہ، قارون چہ زیادہ طاقتور بتگاں، طاقتا، جسمانی طاقتا اور مالی طاقتا۔ ولا يسأل عن ذنوبهم المجرمون، اور مجرم جو ہستیں گناہ بارہ جست کنگ نبی۔ گڑا قوم بزرگیں اور نیک مردماں، عالماں، قارون ءَ گوشت، نصیحتش کو کہ غرور مکن، تکبر مکن، ناشکری مکن کہ تو اللہ چہ دیر بے۔ گڑا آہاں گو کہ ما اے بھی نہ گوشیں کہ تو سجینا بدے اللہ ءِ راہ، ما اے گوشگائیں کہ زندگی بکن، شریں چیزاں بور، شریں چیزاں گورا بکن، اللہ ءِ جائزیں نعمتانی فائدہ ءَ چست بکن، نکاح ءَ چہ راحت بزیر، و غریبانی خیال ءَ بکن، مسکینانی خیال ءَ بکن، وتی نفس ءَ اگاں تو بے حال نہ ئے گڑا اللہ ءِ حق ءَ ہم بے حال مہ بی۔ تئی سرا مہمانانی حق ہستیں، تئی سرا وتی چکانی جنانی حق ہستیں، غریبانی حق ہستیں۔ یعنی ہرچ مالے اللہ سبحانہ وتعالی مارا داتا، آ مال ءِ توکا اللہ ءَ یک نہ یک مردمے ءِ حصہ مان کتا، چاہے آ تئی غریبے بہ بی، سنگتے بہ بی، دزگوارے بہ بی، سیاد وارثے بہ بی، ہر کس بہ بی، اللہ سبحانہ وتعالی ای توکا مان کتا ای حق۔ گڑا آ دیما ہمے سوج دا کہ احسان بکن، شر بکن مردمانی واسطہ، ہمے وڑا تئی سرا اللہ شر کتا، اور حرابی مکن کہ اللہ سبحانہ وتعالی حرابی کنوکاں دوست نداری۔ پدا ہمے عقل و دانش گپ ات کہ شہ مغروری پیش داشت کہ علماء جب نصیحت کو، اے ملایاں، یعنی نیکیں مردماں واز کو قارون، گڑا قارون ءَ جواب دا کہ اے اشیا بل شما اے گپا، وتی نصیحتاں وتی کرا بکنے۔ و ما شری سرا زاناں کہ اللہ ءَ اے جو منا داتا، اشیا ما مستحق آں اور من یک عقل مندیں، یک دانشیں مردمے آں، ہمے واسطہ اللہ ءَ اے چیز منا داتا کہ من اے چیز قابل آں، اے دولت ءِ، ہمے واسطہ اللہ ءَ منا داتا۔ اور بعض انسان اکثر تکلیفی توکا بھی گرے و عاجزی پیش داری، پروشی اللہ کرا گرے، گرے، من بدے، من بدے، من بدے۔ جب اللہ سبحانہ تعالی دنتے، نی مغرور بہ کہ شی ما وتی عقل مندیا چہ آورتا، من وتی قابلیت بتا من ملتا۔ یعنی اللہ دیگ پورا انکار کنگا ایں۔ ہمے وڑا بعض علماء گوشاں کہ قارون اللہ مستریں عظیمی نام زانتا اور ہمئی ذریعہ اشیا طلب کتا مال، گو اللہ گڑا ای داتا۔ اور اللہ سبحانہ تعالی ادا جواب دیگا ایں قارون ءَ کہ ای تی غلط فہمی ایں کہ من تئی سرا اگر ترا دولت داتا، اش مطلب من تئی سرا مہربان آں۔ ای غلط فہمی اکثر مردم ءِ کہ اللہ سبحانہ تعالی اگر من دولت داتا، من مال داتا، گڑا اللہ من سرا راضی ایں۔ ای وڑ نہ ایں۔ اور اللہ سبحانہ تعالی ہمے آیت فرمائنگا کہ من گیشتریں مردم تباہ کتا، ترا چی گیشتر مالدار بتگاں، ترا چہ گیشتر جسمانی طاقتش ہم بتا۔ چچو قوم پشتا گوستا ما تباہ برباد کتگاں۔ اور اے مالداری بیگ اللہ محبت نشانی نہیں، اللہ دوستی نشانی نہیں۔ ہرچ مردم اللہ شکر ادا نہ کن اور کفر سرا نندی، آئی انجام سخت خراب بی۔ اور جب گنہگار باں، آئی وڑیں گناہ کنگا لگاں، گڑا اللہ سبحانہ تعالی ہم پدا جست نہ کن، ڈائریکٹ بربادش کن۔ اور خاص مردم ای بھی سوچاں کہ منی مالداری سبب اشیں کہ اللہ منا چہ خوشیں و اللہ منا چہ راضی ایں، نعمت داتا، بلے نعمت تو اگر سرکشی و ظلمہ کائے، گڑا اللہ سبحانہ تعالی عذاب تبدیل بی۔ اور بلکہ ترا اللہ سبحانہ تعالی مال داتا ہمیں واسطہ کہ ترا ابتلاء و امتحان توکا بکن کہ ہر چیز زیادتی شر نہ ایں۔ دنیا زیرگ مطلب اشیں کہ اللہ سبحانہ تعالی ترا داتا، ہمیں داتگین اللہ راہ پد خرچ کن۔ پد دیما اللہ سبحانہ تعالی فرمائنی، فخرج علی قومه فی زینته، آ در کیتیں پورائیں وتی زیبداری گوما وتی قوم سرا در کیتیں۔ خچراں جو ہم ہرے ذاتے کیتیں، ہمئی سرا لڈی وتی مالا اور در کیتیں۔ قال الذین یریدون الحیاة الدنیا، ہما مردم جو دنیا طلبگاراں، آہاں دی، آہانی دپا آپ دا اور گوشتش کہ یا لیت لنا مثل ما اوتی قارون، کہ کاش مارا بھی اچو بملتے جو قارون ملتا۔ انه لذو حظ عظیم، اے سکیں قسمت والا اے، بلائیں قسمت والا اے۔ وقال الذین اوتوا العلم، جو ہرچ مردمے جو اللہ والا مردم یا علم والا مردم یا، آئیا گو ویلکم، شمئے خیر نہیں، ثواب اللہ خیر، اللہ ثواب شتریں۔ یعنی اے دنیا لذتیں، دنیا دولتیں، اے دو روچ سے روچ ختم بی۔ اے ختم بیت رو، جو اللہ کرا ایں آ شتریں۔ ثواب اللہ خیر، اللہ ثواب شتراں۔ لمن آمن، ہرچ مردم ایمان آو، وعمل صالحا، اور نیک کار کو، شریں کار کو۔ ولا یلقاها الا الصابرون، اور ای چیز ہما مردماں ملنا جو مردم صبر کن، یعنی دنیا تر مال نہیں، دولت نہیں، مشکل نہیں، تر دین و ایمان ہا، ہمیں بلاہیں ہبری تو واسطہ کہ اللہ سبحانہ تعالی ترا آخرت داں۔ کم و صبر بکن مصیبتاں چہ وتیگا۔ پدا اللہ سبحانہ تعالی دیما فرمائنگا ایں، فخسفنا به وبداره الارض، کہ آئی سجیں مال، دولت و آئی سجیں نوکر، چاکر، آئی جند و آئی سجیں محل، فخسفنا به، سجیں زمین توکا اللہ سبحانہ تعالی مان کتاں سزائے طور پر۔ فما كان له من فئة ينصرونه من دون الله، اور کس نیستا آ ٹیما اللہ بغیر آئی مدتا بکن۔ نہ آئی وت وترا بچینت کوئی عذابا چی جو اللہ سبحانہ تعالی زمین نا مان کوئی، زمین توکا مان کو، کل کو، شی مال و دولت و محل و نوکر چاکرانی گوما، اور نہ ہی کسی دگری مدد کت کو بغیر چہ اللہ گا۔ وما كان من المنتصرين، اور آ کٹوکن توکا نہ، چیا کٹوکن توکا نہ، آ اچکیں بلائیں مالداریں مردم نہ وتارا بچینت کو، نہ وتی مال بچینت کو، و نہ کسی اشی مدد کت کو، تاکہ یکی بیا دگری اشی مدد بکن۔ واصبح الذين تمنوا مكانه بالامس، ہرچ مردمی جو پیسرا جو تمنا کنگا آیا کہ ما کاش مارا ای مال بملتینے، یقولون، گوشگا لگتا، ویکأن الله يبسط الرزق لمن يشاء من عباده ويقدر۔ یقولون، گوشگا لگتا، ویکأن الله يبسط الرزق لمن يشاء من عباده ويقدر۔ اور اللہ سبحانہ وتعالی ہر کسا لوٹی وتی رزقا داں۔ لولا ان من الله علينا لخسف بنا۔ اللہ مہربانی مبتینے مئے سرا، گڑا مارا ہوں اللہ ہمشن توکا چہ کتگ گوں۔ ویکأنه لا يفلح الكافرون، کہ کافر کدی بھی کامیاب نہ باں۔ فیشیا چہ مارا سبق ملی، عبرت ملی۔ دولت مند اللہ سبحانہ تعالی ترا بنائیتا ہوں، گڑا آئیا تو اللہ راہ خرچ بکن۔ نہ کہ تو نندے مردمانی سر غرور، تکبر کنے کہ من مال ہستے، من شریں گاڑیاں سواراں، من ہر چیز شو کنے۔ انا، اللہ انچو تو است شر کتا، تو دگرے سرا شر بکن۔ سبحانك اللهم وبحمدك واستغفرك واتوب اليك۔ الحمد لله والصلاة والسلام على